بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. نعوذ بالله من حال أهل النار. أيها الإخوة والأخوات، السلام عليكم ورحمة الله وبركاته. موضوع أن إذ لو داغا يو مانتا أو كما غعابن آثار الطلاق في المجتمع سامينتا يرادك وفرنينك كل يهي مجتمع. طبعا هدي أراد كل يهي مجتمع وحكى لي أراد كي يلانا يا أفراد دي هو يوينكي أبياشي هاو ندرناته عرورتي فرنينكو. أيها الإخوة والأخوات، وأرن أي لبتيسو أي آدي آد أبداً تهي مجتمعاتك أما بلشوين كبلا آدمي مانتونا أي آد وحنو سنيان ولبتيسو أي قادي مسلم يقال لبضبا. هدي أي مجتمعات كمسلمين تا أما بلشوين كمسلمين تا هدي أي دبتا فرنينكو أنا آدو سامين وأيه هري إنكستو فرنينكو ولي إباها حقيقة يدب اجتماعي أوترتي هدن. لكن أيها الإخوة والأخوات، دبتي سيوايهن دنبا وي بضتي وتيك لدوان اون هره لو اقونا وي يلتي وحدعي كرتا ان دبتي سو اي راد بدن يسامين فربضن اي كوي يلتي اقليات كمسلمين تاه اي كنول قلبيتك اما وقويغا امريكا اما يوروب أما ميلها كلا أي مسلمين تو أي كويهين أقليات. أيها الإخوة والأخوات، سي أين أفهم نو لبات هذا يسامين تو لفورس كما فرنينكو يا شيء وحن لو ذاقي إحصائيات يا دراسوين لقسميي هيرك أوغارسين سيهاي فرنينكو من دواء إنان أكسونا نو مروال با سيدة داد بضان أو درسة بربركا ريرها أي شيء يان اندي فورسكو آنو مانتا أهين مشكلة كوبان مجتمعات كقالد أوكلية إيه النقضي مشكلة ساميسي مجتمعات كي مسلمين تا إحصائيات كو يتركوبياد النمبر رضا أي شيء يان وقار نحن له من الجوغن. أيها الإخوة والأخوات، حلي فرنتا لسكا قريو هنتا لدبولو
حقائقدا لا دبولو او لا اسكو دايو ان لوغو نولادو وضعي iyo واقع خلافسن حقيقهان واقع اي وضعي وضعي لوغو نول يحي لكن وحين اوغناهي اسلام ماركا sida muhaadarada dhamaadkeega aan tilmaami doono ilaahay inuu sumo subhanahu wa ta'ala khaasatan hadeen inagii muslimiin nahay inuu ilaahay subhanahu wa ta'ala u cilaaj iyo dawo u yeeray ihsaayaadka aan doonayo inaan idinla wadaago waxay ka kooban yihiin saddex bay ka kooban yihiin ta ugu horreysa waa mid laga sameeyey North America muslimiinta North America ku nool iyo raidka u dhifoors ku maraayo talabaad waxaan doortay laba dal oo dalalka muslimiinta ka mid ah oo Saudi Arabia iyo dalka Masar marka hadaan aan ihsaayaadkan ayuu halka wala khawaat aan idin la wadaago badankoodu waxay u baahan yihiin akhrin aan warqada ka akhriyo ay u baahan yihiin tirakoob ama survey analysis uu sameeyey nin muslimo sociologist ahaa oo Elias Bayonis la yiraahdo kuna noolaa magaalada New York analysis-kan iyo taxliilkan wuxuu sameeyey horraantii 1990-yadii waxa analysis-kiisa ama taxliilkiisu dabcan wuxuu ku sameeyey reeraha muslimiinta ee North America ku nool waa USA iyo Canada waxa uu yiri divorce rate-ku waxa uu yahay 31.14% bimaana waxa weeyaan boqolkii reer is aroosta boqolkiiba 31.14% ayaa ku dambeeya divorce oo reerahaasi waxay ku dambeeyaan isfurniin iyo burbur ayay ku dambeeyaan reedkaasi ama nisbadaasi dalaaqa analysis-kan ama taxliilkan lagu sheegay horraantii 1990-yadii waxay yidhaahdeen saddex jeer ayay ka sarreysay labada dal ee caalam islaami xilligaasi divorce rate-koogu ugu sarreeyey oo ahaa masar iyo turkiya oo labadaba wuxuu ahaa 10% buu ahaa nisbada mi-awiga ah ee divorce rate-ka waqtigaasi masar iyo turkiya oo labadoodu ahaa labada dal ee caalam islaami ugu furniin badnaa dadka iskuursada ay ugu furniin badnaayeen wuxuu ahaa 110% buu ahaa laakiin muslimiinta North America ku nool xilligaasi ayuu arkay wala khawaad daraasadani waxay sheegaysaa inuu divorce rate-ka ama tirada dadka isfuray ay ahayd 31.14% waad arkaysaa siduu u sarreeyey laakiin ayuu arkay wala khawaar al-khawaad warka naxdinta li wuxuu yahay ee qof walba yacni faajicada ku noqonaya argagixiska ku keenaya in daraasad 20 sano kadib la sameeyey waa daraasad la sameeyey 2010 waa sanadkii hore weeyaan waxay tilmaamaysaa in imaamiyada counselors-ka waa marriage counselors-ka dadka kala taliya in dhinaca in mashaailka caayiliga iyo talaaqa iyo furniinka iyo caruurta imaamiyada masaajidada iyo dadka lawyers-ka ah garyaqaanada qaata kaysaska la xidhiira furniinku waxay tilmaameen in furniinku uu weli kor u sii kacaayo oonu hoos u dhicin jaaliyaadka ama aqliyaadka muslimiinta ah ee North America ku nool marka waxaad arkaysaa ayo qol khawaad in aanu situation-ku aanu yacni soo wanaagsanaanin sida awadeed ayaa dadka ka shaqeeya mushkiladani ama imaamiyada masaajidada ha noqdaan ama dadka marriage counselors-ka istishaaraadka iyo talada
iyowaanada u gudbiya dadka mashaakilka mashaakilka caailiga u haysto ama dadka marriage problems ku oo ka dhaxeeyo ama dadka muslim communities ka hoganka ka ah dadka odayaasha in mujtamaacadka muslimaad muslimiinta ee North America intaba ay hal qowl khawad waxa looga baahan yahay inay mushkiladani ay fiira gaara inay siiyaan طيب هدان أصول نقضاء وحنري وحن إذن هو داقيا أو كلا لابد دراسة دود أو لغا سميين لابد دل أو كميدا دلالك عالم إسلامي قوة وين ودلالك سعود عربية يدلالك مصر طيب دراسة لغا سميين دلالك مصر وحا يتلمامي سأيها الأخوة الخوات إن divorce rate أما النسبة هي ترى ذاتك إسفر يا أي أيها الأخوة الأخوات أي يهي وحلقي يا بي يهي وحلقي يا بي وآد يا آد أسر يا دراسة أي سميسي مؤسسة يهي أد رأسا مجلس الوزراء المصري أي وحا أي تلمامتي إن مصر أي كمتهاي دولدها عالمكا oo dhan inay ka mid tahay dawladaha caalamka iyo dunida tirada furniinku ay ugu sarreyso marriage divorce koogu oo aad ugu sarreeyo arrinkaasina waa arrin laga naxo waayo masar waa dal islaam weyn ayuu leeyahay qol khawaad oo diin islaam ku abtirsada oo dhaqan islaam leh oo aan laga filanayn in heerkaasi uu gaaro divorce rate ka ama tirada furniinku waxay tilmaam daraasadeena ay tilmaamtay in kontankii sanadeed ee ugu dambeeyay in divorce rate ku aad iyo aad u kor u kacay dalka Masar kontankii sanadeed ee ugu dambeeyay ayuu qol khawaad wuxuu kor u kacay divorce rate ku dalka Masarida 7% oo waan jiray wuxuu gaaray 40% buu gaaray boqolkiiba 7 إلا بقول كيف أفرتم بمعنى وحل أولا جيدا كونتن سنة كهر وحويان يعني بقول كي عائلة ضد إيس أروسة بقول كيف تضبع أي فرنين كدن بينجري لكن كونتن سنة كدب بقول كي رير إيس كورسة دبا ننكي هوين دي إيس كورسة دا بقول كيف أفرتم أي فرنين كدن بي ترى سمينا ترى لغن نحمينا هين وإحصائيات نحذين إيا أمكا كوكينا إيا دادك مسلمين تا أيها الأخوة الأخوات وحيليه المانتا يوميا أيها الأخوة الأخوات واحد دالك مصر لسجلاء لبابا قول إيا أفرتا حال ضاد أفرنينا ما نوالبا دالك مصر دا واحد لسجلاء لنا حكومة دا طبعا وحويان ارقامتن يا تركوبتن ايها الاخوه الاخوات وحي كون بيس كريسنت هي جوين اسفرنين كدنع محاكم الدوله اللي سجلي ويان لكن هدي جيران داد كرو او يو ان دوله ما ان اسكا ريجستريشن اما تسجيل يا ديوان جلين ان كسمين فرنين كوغ يا دراقو كواس احصائيات كان يا تحاليشني كما جيران كفكر maalin walba 204 xaaladood oo furniina ayaa la diiwaan galiya dalka masarida sida aawadeed tirokoobtan markii la sameeyay waxa la sheegay in xaaladaha furniinka ee ka sajilan maxaakimta masaridu uu ahaa 2.5 million laba milyan iyo badh xaaladood oo furniin ah waxa weeyaan yacni marka dal muslim ay ka sajilan tahay 2 milyan iyo badh xaaladood oo furniini aathaarta jaanibiga ah iyo raadadka ay mujtamaca ay ku yeelanayso ayuu hal qol khawaad adba waad qiyaasi kartaa imisa caruura ayaa maalinka maanta ah يعني لا تواوع عيد دباتوين كفرنين كاسي
إمسا عائلة ضد لما نينك إيا حوين دا يسفر إيا أيها الأخوة الأخوات فرنين كل بدا دونك مرح إيو هدي أن لهاقاتين أسيد الله سبحانه وتعالى وإن أمري أنسي وناكسن هدو لقول لما ينفرنين كان يطلاقا أو لقول لما يعراد إيا محاكم إيا أشتكين وحوين لبادي الرويرات إيا لبادي مقرانسا أي إن أهل يدي علاد إيا الدب إيا مشاكل فربضاً أي أيها الأخوة والأخوات سو قرايا تاوح كسر ريسا مشاكل النفساني جاه أيو جيسان يسوع عرورتا أيو جيسان يسوع أباها أيو جيسان يسوع هو يدا وحوين ووحان ألقوه بكرين دراسة الروح الشيء جيسا إن ديفورس ريت كأما النسبة طلاق يفرنين كذلك مصاريده وسرقك عي كتب مركز الدولة مصاريد دور صناع كهر أي صوص عرتي قانون الخلع انتي نهداد لصعتان والمعلومات كار هيسان دور صناع كهر دولة مصاريده وحي برجالي سي إن هوين إذا مسلمات دي أي أشتكون كرتو محكمة دا أي حقنا أولاد هاي إني نين كيغا إسكفرتو طبعا شريعة الإسلام كو أيها الأخوة والأخوات خلعها وحي أودك تاي شروط با أودك تاي وإن قادق اللوغ جيو وإن أرنك لغا فيرصدو لكن إن هكذا هوين إذا مسلمات دا الله سيو مقرنسا يعني أود يا أثورتي أي نينكيغا أي سكيغا تيغي كرتو والبي لولي رجاليو وحوان آثار تيدا أيو اللي هي سيدا أود أي دراسة دين وحي تلمامتي إن ديفورس ريدكا أما النسبة تنضى فرنينكا إدالكا مصر أوكار أوكا عي مركي قانون خلصو صاري وحن دوني يوكلا إنان إذين تلمامو إن تيران قوانين فربضاً أو يونايتد نيشنز الأمم المتحدة كصوبحي قوانين تاسي الله حريرة إن عائلة الأسرة طبعا وحوي روح للدوني إل لجهر قليع عالم الإسلامي قوانين تاسي أو كدون قانون الأحوال الشخصية قانون كريركا كل بيسكريسن كل لسان شرع هذا إسلامكو وكدوين يهي وحل جاهر قلي قوانين تاسي يونايتد نيشنز كو أساس صارتي ميلا كمين الدلال كعالم الإسلامي وحن شيء كرا ألجيريا وحن شيء كرا الأردن وحن شيء كرا دلك مراكو وحدا إذا عدى بي بي سي ده في صومالي كو هذا الشيء أي تقرير أي كسم يسي قوانين تاسي أيها الأخوة والأخوات وقوانين لوغو ترقلي وانا تراجعي كرتاب هداد ويب سايت كا يونايتد نيشنز كا ادغشو او اديكتو ان قانون الاسره ان يو ان قوانين تاسيد او طبعا كسو بحي شرر بدن او يونايتد نيشنز كو اي سميين او لدورايي ان امباورمنت لوغو سميهو دمركا بمعنى ان دمركا لخوجيو طبعا سيده لو خوجينيا او مخاي وحوي وإن نكيج لوهر كيره وإن يقولي رجلي إن جورك كبحوه وإن يقولي رجلي إن شقي سطه وإن يقولي رجلي إن أنا جورك معنا أنا اللهين وإن يقولي رجلي إن أنا أبانه إن عرور كريسو قوانين تاسي أذى أيا إن آخر سنة كرا ويكون قريهن وين كتيران ويب سايت كي يونايتد نيشنز كي كتيران شرر كي لغو قبتي كي مصر لغو قبتي كي بكين دلك تشاينا لغو قبتي وحوين قرارات فربضان باكسو بحي وعل إيا أبار كوة مسلمين توكلية ماها وحوين الأسرة أما مسلمين هالنقضان أما قالها هالنقضان وحوية سيادوكتين أيها الأخوة والأخوات عدونك يعني قلبات كمانتا وحقوا عنك وتاقية هاي وتيارك أما فكرك ليبرالي جاه فكرك ليبرالي جاه سات قناننا وحويا وحلا روحي يعني قيمة له قيمة أولى مجتمع قيمة أولى ريركا قيمة أولى عرورته أنت بوكسه ورجدان سلا أولد أي واحد يرجليان إلا بني إسكورسن كران واحد يرجليان إلا بدو مري إسكورسن كران واحد يرجليان إن أسرة يا عائلة اللي يقاني
في المجتمعات البشرية في السابق وآه إني نيني هوين يسكون سدان إن أنا هين وح سجنين وسيابك اللي يسكون جرسن كروه وأنا في لي أيها الأخوة الأخوات إن أتفهم إنسان وحنوتش هذا يمشى عن مشى عن كي مراي عموما قوانين تن لحل الدا دين عائلة دا يرهرك يأسرة دا انتبا وحن نقضين قوة قوة دوات فربضا كوكيني قريه مسلمين تسان إنيشيغينا ميربضا أو عالم الإسلامي كميدا أيال غلقي أو لديوان قليي أو لغلقي دستور إيو قانون اللو غلق الرهرك طيب هدا نصر نقضا إن سعودي هدا نصر نقضا أيها الأخوة الأخوات دراسة أي سميسي وزارة التخطيط السعودية أي واحد شيء يسا إن نسبة أما ديفورس ريتكو دلك سعودية ويهي يعني مد يساوغونا كاروكا عي في السنوات السابقة ونسبة أمر ريتك وقاري وحوها بقل كبالا باطن 20% وسعودية ويهن وإنو قران كرنو يعني إنو يهي مجتمع يعني كونسير فتيفا مجتمع كو أضاك دقنك إسلامك لكن أيها الأخوة الأخوات وحين أغنى هاي سيدان هذا وتلمامي دونه سببها كينا هي إن نسبة أمر ريد كدو فورسك إيو فرنينكو إنو كورو خعو بس الكيو كلي دل سيدة سعودي قو كلاه أو إن يري ودل كونسير فتيفا أو دقن كونسير فتيفا أو إسلامك كل سن أي مجتمع أي كل أغميين وحوين وحا كينا هي وإنترنتك waxa keenaya waa u furniinkan ay isku fureen in dhaqanka galbeedka iyo dhaqankan kale islaamka ka duwan waxaan waafadaayaadka waxa weeyaan waa xoreynta faraha badan ee laga xoroobayo ama waa laga furfurmaayo ayo la qawaad dhaqankii iyo xishoodkii iyo wanaagi asalka uu ahaa dadka muslimiinta waxay sheegeen in sanadada kamid ah al-mahakim sharciya suuudigu in laga sajilay oo laga diiwaan geliyay 70,000 oo guur hakimta sharciiga ee guurka laga diiwaan geliyo sanadada kamid ah sanadahan dambe weeyaan wax laga diiwaan geliyay 70,000 baa laga diiwaan geliyay laakiin waxay raahdeen 13,000 ayaa ku dhamaaday فرنين يا صدحي طبعا كن ايا كل ما ذي فرنين وحلا ياب له زاك الله خلاخي ان دراستنا اي شاكتي ان دي فورس كا اوغو فراها بدني وكان دعي مقالة الرياض مقالة الرياض وحا ذلك ساحل كاري ان دي فورس كا ويري هاي ميلاها تولوينكا ايا مقالوينكا يرير اولي دقنكا قلبيتكو انو سوقنين وانا حقيقة شرتا meel walba oo dhaqanka reer galbeedku uu ku faafay caalamka islaamiga waxa weeye fasaad ma ka dhasha waxa ka dhasha in furniinku uu ku bato waxa ka dhasha in burburka reerku uu ku bato waxa ka dhasha in khilaafaadka ninkii iyo xaaskiisu ay ku bataan daraasadan Saudiiga laga sameeyayna ayay hore qolo qawaad waa daliil iyo shaahid ayay ka tahay waayo waxa daraasadu tilmaamaysaa in reerka ugu sareeyay ama nisbada ugu sareysay xaaladaha furniinka ee dalka maxakimta Saudiiga laga sajilay in magaalada Riyadh ay ugu badneyd way Sheikh Abd Aziz ibn Abdullah ibn Muhammad Al Sheikh oo ah muftiga Saudiiga ayaa waxa uu sheegay in xaaladaha divorce ku ay kor u sii kacayaan dalka Saudiiga way waxa uu sheegay ayuha ikhwal khawaat إن إصو سند كلية يعني وحو إيغي أفر كن أو حالضات أو فرنين أيو إيغي ومفتيق سعودية يعني إسكاد داف أيها الأخوة الأخوات يعني محاكمتا كلي الشرعيغا إيغوركا لغي إنوحا نوكتا دفورسكا يفرنينكا لغي ديوان قليو إسكاد داف مفتيق سعودية لفتيسا أيا وحو يري حالضاها إصو شخصي أهان ووفيري أو إيغي ayaa waxaan afar kun oo xaaladood ayay ahayd way bimaana muftiga Saudiiga waxa la soo hordhigaa maalin walba 15 xaaladood oo talaaq ayaa la soo hordhigaa maalin walba yoomiyan daily muftiga Saudiiga waxa la soo hordhigaa 15 case of divorce 15 xaaladood oo furniin iyo talaaq
مرن برنامج كان كده جيسنا يي قناة الرحمة شيخ محمد حسان وليه هي أي أسبوع أي واحد أي كهل ليين أما دور مال موت مشكلة دا ريفورس كأي طلاق أي كهل ليين سيدا مجتمع مصاري دا الراد كأوية لتي حقيقة ولدت عجوبة يسا يعني ضدك صوها الله يا ضمرك صوها الله يا ويوحن دقيستياش أي لوفري إن أي إن كومنتس كوغا أما إن تعليقات كوغا يكبحيان إن مشاكل كوغا أي صوبان ديغان ولدت عجوبة يسا نمانك أي ضمرك صوها الله يا ولما وحام في رقارة السيي إن عمري قددك صوها اللي يأيكل الدوينهين حالة اللي يابك لأي أدارك يساوح ويان داد صدن سنة يسسوق بي داد أفرطن سنة يسسوق بي وهدنا يعني قرك أصارا إن إسفران أما كيف فكرة أي إن إسفران أيها الأخوة والأخوات وضي إسلام أفرطن سنة سوچو بي وحا إسكفران بحاكين أي برنامج كاسي مالنا رقي سنة أي أي شيخ أزهريا أي وحيري يعني وحيري سلفون كي يقول سلفون كي يقول ماها تلفون كحفيز كي يقول ماها سلفون كي يقول تقريبا بقول كي بس ديتن دلك إلا صوها اللي سلفون كي يقول صوها اللي موبال كي يقول وحي إله اللي وحي إله اللي مشاكل عائلية family problems أي إله اللي بكلي تقريبا بقول كي بس ديتن كوليس كأما مكالمات ك ليلة صوها الله وحي كتو على القضاء دفورس هي marriage problems أي كتو على القضاء وهذا كسا أيها الأخوة والأخوات كسي ديران ماي أيها الأخوة والأخوات إحصائيات كاسي أو إنكم وضركتان لكن وحن شايقنا أيها الأخوة والأخوات إن مشكلتنا أي تهي مشكلة آدي آد أوين مشكلة آدي آد أبلاران أولو باهي هايستان إلي دادكا كشقين آيا سيدي ريرها لو بربرين لها سيدي كدان لو قصمين لها أما لو يرين لها مشاكل كعائلية إيو بربر كريرها إيو خلافاتك نينك إيو حاسكيس كدح هيا أما هن نقضان إمامية هن نقضان أما مارج كونسولرز هن نقضان أما دادكا كتاليا إن مراكزتا إسلامي هن نقضان وحيو حالة دانوا حالة ضباهن أيها الأخوات إن لو فير صدو هدانو صون نقضا أيها الأخوات أن حوغا عن دول مرو مشاكل كهيستا إن dadka muslimiinta ah ee North America ku nool Soomaalida han noqdaan khaasatan midrki oo kale ma waxa la hadlayna mujtamac Soomaali ah ayaan la hadlaya ama wasi caama waxa weyn ayuu la qolaxwad mashaakil far badan ba jira divorce kuna ayuu la qolaxwad aathar badan iyo saameyn badan ayuu ku yeeshay hooyadii buu ku yeeshay saameyn oo waxa weyn dictionaryga أما قاموس كا هو يدا في الصومالي جاي نورث أمريكا أما يوروب كنول وحصاق عليه كلمة لا يراهبون هرلو قون سينجل مادر معناه هذا أيها الأخوة والأخوات دمانتين واد وذا جران إنسان سينجل مادر واحد تهي دبت هاي ستة مشاكل كهاي ستة يسنا عيوته ووعي سو أيها الأخوة والأخوات يعني دلالك دلالك قلبات كا يا دلالك يوروب أنت واد جران إنسان سينجل مادر نمضوا مشكلة كذا لا تدي فورس كا waxaa laga yaabaa in dumarka qaarkood odayga dhintay laakiin tiradu waa intee dumarkan single mother-ka ee Soomaalida ama muslimiinta North America iyo Europe ku nool inteeba sababta ay walaashaasi single mother ay ku noqotay sababtu ay tahay ninkii bay kala tageen odaygii bay heshiin waayeen ama odaygii bay Soomaaliya kaga timid waa tirafar badan weyn ayuu la qolaxwaad dhibta uu divorce ku keenay waxaa kamid ah ayuu la qolaxwaad in أي عرورتي أي دباتون يسو وحد قياس تأيو نخو الأخوات يعني مثل كيو كريم دادك إسكوف راي دالكي أما دول مسلم إسكوف راي وحوال عرورتي وحد شوغا أدرات شوغا أبتيال بات شوغا الدوين بات شوغا حبريرا شوغتا قرابة دي بات شوغتا إهلية دي بات شوغتا عرورتي والوغولة كورينية لكن مرايكن إيا النور دا أمريكا ولاشا لغوف راي أما نينكيجي أو سوماليا تشوغا أما كينيا تشوغا أما إيجيب تشوغا سيدا حالة فرا بضانو إسومري أو لايقالا هاللي وحوويان إيد دورتي إيناي نينكيجي إسكفرتو أو إيكاليجي نورد أمريكا كون نولاتو وحوويان إيناي يدو عروتي إسكون كيجي سويان
Sunday morning iyo Saturday morning waa iyadu caruurta quraan madrasada quraanka ay geysan weeyaan waana caruurta u shaqeysan weeyaan inankii markuu noqdo 12 jir waxa weeyaan aabu u baahan yahay madaxa ka jabiyo fariisiya iyadu shaqada ma qaban karto inankeygi ma edbin kariso waxa weeyaan mashaakilka ku furmay adba waa qiyaasaysa dabeetana waa taa kolba kula soo roorisa masaajidka ee imaamki masaajidka ama sheekhi masaajidka ama macallinki madrasada kala hadlisa dhibaatada caruurti ka haysata divorce waxa ka dhashay ayo halka wala khawaad also mashaakil yaani nafsaaniya ayaa ka dhashay oo caruurta uu ku keenayo ya waayo wax weeyaan waynu ognay malihin talaaqu ama furniinku ayo halka wala khawaad mararka qaarkood waa xal weeyaan waa wax ilaahay baneeyay laakiin wixii markuu noqdo yacni tusbax in la gooyey oo uu noqdo wax caadiya uu noqdo oo uu noqdo xitaa wax lagu faano uu noqdo wax ninku waxaaskiisa uu ku hadido waan ku furi doonaa waan ku furi doonaa amaba ay haweeneydu ninkeyga ay ku hadido oo ay tiraa haddii lay furo ma fayr bay jabi doontaa waxaan xaaladaasi ayuu qabla khawaad maaha xaalad caafimaad qabta maaha ee waa xaalad loo baahan yahay in dawo loo baaro way matalkii oo kale in wadaadada jazaahum allah khayr madaarista macalimiinta ka ah ama ka warhaya madaarista ayaa waxaan weydiiyey su-aal baan weydiiyey laba magaalo siyaatan waan weydiiyey minneapolisna waan weydiiyey waa laba magaalo ay soomaalidu ku badan tahay su-aashaan weydiiyey waxay ahayd caruuraha la keeno madrasada qur-aanka badankooga ayaa keena jawaabtay igu soo noqotay waxay ahayd dumarka ayaa u badan bal dadka qaarkood macalimiinta qaarkood waxay ii sheegeen in yacni tiro aad u fara badan war aabihii mee goormay hooyadu mas-uul caruurta ka noqotay goormay hooyadu iyadu qaaday mas-uuliyaddii reerka dhaqankeenna may ahayn caadooyinkeenna may ahayn diinteennana ma aha waxaweyn aabbaha ayaa wixii guriga ka baxsan mas-uul ka ah hooyadu guriga ayay mas-uul ka tahay war niyow soomaaliyeedna haweenay markaad guursatay eed tiri zawj baa noqonayaa waajib baa ku saaran amaama allah amaama awlaadik amaama zawjatik amaama almujtamac ilaahay agtiisa mas-uuliyad baa ku saaran caruurtaada mas-uuliyad baa kaa saaran reerkaaga mas-uuliyad baa kaa saaran waxaan la yaabay maalin reer soomaaliyeed ayaa salaada maqrib kadib bay ii yimaadeen mashaakil baana haystaa dibaddaan ugu baxay gaadhigoo way ku dhex jireen walaasha muslimaddii dalka way ku cusubtay dowladda ayay musaacado ka qaadataa ninna waa leedo waa la qabaa mushkiladda ugu weynay ay ma garanaysaa maalinka maanta in ay sheeganaysa waxay ahayd waxay tiri sheekhow ninkani lacagtii dowladdu ay caruurta siinaysay ayaa intuu qaato ayuu qaad buu ku cunayaa acuudu billaahi min ashaytaan rajiim akhi waxaa jira yacni xitaa waxyaalo war ragnimada ka kaalay dadnimada ka kaalay insaaniyadda ka kaalay waxaa jira wax laga xishooda ayaa jira yacni dabcan inagu ma xaaladaasi xaalad caama kama dhigayno waxaa jira maasha allah rag soomaaliya oo qiimo leh oo qaayo leh oo aabbayaal wanaagsana oo guntiga dhiisha iskaga dhigay oo u dadaalay oo u shaqeeya caruurtooda iyo reerkooga oo reerahooga dhaqa laakiin waxaa ku jira dadkii waxaa ku dhex jira dad xun baa ku dhex jira ayuu qabla khawaad aabbayaal aan wanaagsanayn baa ku dhex jira oo dayacaya caruurtii oo reerkii dayacaya marka ayuu qabla khawaad yacni war haddaad aabow joogto war islaanta aroortii in sideedda aroornimaha kicine aduu caruurtaada madrasada qur-aanka gee aduu ka warhay ilmahaagu waxa iskuulka uu samaynayo gradiskiisa haddii mashaakil uu ku dhacay wixii jira inaad adugu aad ka warhaysa ayaa lagaaga baahay yacni dhinaca dumarka iyaga laftoodu ma mushkilad yara ayuu helay qolkhawaad mushkilad badan ayaa dumarka ka dhaca aniga xaaladahay soo maray xaqiiqatan aan aad iyo aad u diiday habeen sii horraysana khadka telefoonka waan ka yidhi masaladaasi waxaan arkay dumar fara badan oo intay sheekhii ama wadaadkii masaajidka la soo hadlaan kuwanaayo sheekhow waxaan doonayaa inaan ninkaygaan iska furo waay maxaad ninka iska furaysaa dalkii baan kaga imid
كل كاسي دور شيربان سير أدر مجرانسا إسبونسر أدر ولاد كي وانسوك حين كري واي كل كاسي إنا ولاد كي أرس كفران دونية سبحان الله وذات كما وذات اللح عرورة أض وضرشان أما شان عرورة أض وضرشان لساسو كوف ديه إنه صار كوف هذا معها يعني أنا ما أجيد أيو إنه ننكو حاس كيس كم غرادة ما أجيد أيو وخطأ ويا سكرم يسيد شرع هذا واحد أوقبتي وقت معين أي أوقبتي لكن أيها الأخوة الأخوات يعني مررك قاركود أما أنت بلنبا وحن دريما إن يعني حالها سي أني حال ده هاي أكثر أني هين دمر حق كله باشرة لكن مثل كوكري حالات باشرتي صومرتي تسالون يكون واحد ويا ما تسال شيء أيو أرنكي أيو أرنكي موتشينا يا نيم باو حي غرا صالح لي كندي غرا صالح لي ويقول شيخه وقبل بان يعني أن كيني دلك أن كيني ما يقبل على صالح هذا شيء واحد يقول شيخه نين كي يقول كندي شو قا أيان سكفر يا عن كل ورد بلين كي لا كلا ينو كلا هذا اللي وذاك كي يجي مع الله هذي ويقول شيخه وقبل دني أرد فرني يكون مشكلة ملة عدي أذكرته إلا يغفره والشرع هذا إلا دي إن ولا غفر يا واحد دباتها كما قبارن كاسي لكن إن قرته إذا لدقيسته يندونيا وحن كل الشرع هذا قرته هذا ودقيسته نيسا خلعونا ما هب بلان شاك دو مركي لسك سيه ماها وهوير دو مركي دونتان ديسك قرسته مركي دونتان عينيك اسك فرطه شرع هذا ساما وقلا وحن كل دباته ذا شرطه ومحيبا كل وحن كل دباته ذا شرطه وحويان هوين إذن وحن كسو قرسده مويري دلكي بان كسو قرسده مقدشان كسو قرسده وحن كيني كينيان كيني اغا دو فرصو مقدشان كل عقل قريب ويري كينيان كيني هدنا إقامة بانو سو صارو سعودي كان كيني هدنا سعودي كان كينو مريكا بان كيني وحي يشيغ اللعاق انتالك اي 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 بحدي بوير يا وحي الهدي اللعاق تالي اي سو علي سو وحبا كما قبو وحبا قبو دي بان كوري نين كاني محاد كود ديدان كوري نين كاني واحد كود دي ايد قور كيسو كون عيسا ومحي لوال إلا دقايستي قادو كنا ودقايستان ايا ولا حياة في الدين قبل دي صوماليات دي هيد وحي كاتي ويدا إلا يقول ترى هو وروان وار ارتوحن لا حياة في الدين وحا اي تري نين كان وحا كود دي دي نين مدي سان كود دي وحاقي اي قوغشان كولها اي مصيو ولاد كيبان كون نغضو وراحن كود دي شيخ هوين دو قربي شاقان اسهاي بلاندك هرتا هذا الشيخ وحن شاقو ساها وراكو وشاقي gabadhan muqdisho kula aqalgalay kiinina waa la joogay suuudigana waan keenay hadeen nimadeedii diiday intii aan muqdisho la joogay ama aan kiinina la joogay maxay ii diidi weydi marka ay la qoro khawaad yaani waa wax la yaabo weeyaan marka waxaan leeyahay dabcan xaaladaasi wax laga yaabo inay noqoto xaalad extreme inay noqoto oo dumar kalena iyaguna ay arimo kale ay marmarsiye ka dhigtaan laakiin waxaan leeyahay walaasha muslimada ayu arkh wal khawad ayaynu ku degdegin in ninkeega laga furo waliba hadii ay caruur wada leeyihiin ha isku dayo inay odag ahaan keento ha isku keento inay caruurta iyo aabahood inay midayso laakiin degdeg noocaasi ayu arkh wal khawad ma banaana dhinaca kale hadaan ka fiiriyo waxa jira ayu arkh wal khawad waana xaaladaha ugu foosha xun ee arkay weeyaan rag muslimiina oo maraykan iyo noord america dumar iyo caruur ay u joogtay wuu iskaga tagayaa soomaaliya ku noqonayaa xaas kale ayuu soomaaliya ka guursanayaa halkaas iska degayaa oo gabadhii iyo caruurtii maraykan joogay maxaa ku dhacay wuu iska ilaabay sanad laba sano saddex sano afar sano shan sano lix sano xaalada noocaasaana soo maray nin intuu caruuri xaas maraykan kaga tegay lam yutaliqha ma uusan furin mana nafaqeynaayo in xaqi ay ku lahaydna ma siinaayo haweenay kale soomaaliya ku guursado caruur ku dhalay subxaanallah sheekh maxamed saalih al-uthaymeen raximahullahu ta'aala ayaa masaladaasi isagoo ka hadlayo ah masalada in ninka ay waajib ku tahay inuu reerkiisa nafaqeeyo nafaqadu ninka waa ku waajib ayaa waxa uu yidhi sheekhu raximahullahu ta'aala shareecadu waxa ay dhigaysaa buu yidhi in haddii ninku uu xaaskiisa uu nafaqeyn waayo ilaan maal bay kugu leedahay masruuf bay kugu leedahay sheekh maxamed wuxuu yidhi qaadiga ayay u tegaysaa oo waxay ku odhanaysaa taliqnii aw anfiq calaya taliqnii aw anfiq calaya ifur ama masruufisii ifur ama masruufisii
هدو مصروفك وديده أو نفقه وايو وحوين وحي حق ليراي إني فرنين أي كدي وانجلسة محكمة الشرعي قايو أهل الخوات ثانيا مشاكل قايو أهل الخوات مشاكل لسوكو بكريم معها مشاكل كا يعني ديفورس كمجتمعات كنورد أمريكا يعني كوكين أو حكمي دا أيها الخوات دين عاد قالها ومجتمعات دل كان يعني كل مد إخواني هويدي ويسبري شرتي حاس كنين كي ويسبري شرتي حتى هدي يعني حالة ضاء ضاق صامرة نرشنا أيها الأخوة الخوات وحلا هذا هاي أبا داون سبيل هذا هاي مركة قاركو دبا شرتا مركة قاركو راحة لقلنا لي هاي هوين هذا مسلمات دينا وإني نينكي أوجد القاضة حال ذها وكل ريهي مثل كيو كلا دراسين كقارقة في العالم العربي وحي شيئين إن يعني وحيابها فرنين ك يعني ريد كأما نسبة فرنين كوحى كرؤ قارع عالم الإسلامي وحي لهذين وإن نقالها لكن أيها الأخوة الأخوات مثل كيو كلا هذين الدلك مصر دي بقولنا قرنا هذي ما أنت لا يرى دمر كي مصاريدا وحا سببتا او اه اما حن جدا ريركي وحا سببي انو ديفورس اما فرنينو كدن بايو وحوين دمر كي ايا نولا دقالو آدو سرعيس دونيسا دالك مصاريدا وحا سومري ان داقالو ايا اسرائيل وضا قلين وقت يفر بدن او دالك مصاريدا وكسبو لسنا حالة دن ايمكو كجرو ايا جري لكن نسبة اي ريد كديفورس كا يفرنينكو هير كمان تو أجاري ما جارين سومالي ده دقن كي جاي هالخ والخوات وحين أجن هاي إن ديت ريمية هاين إن إسكت دايل يعني إنك صار دقن لغير وراك سنة هوين ده أما يعني قبلنا لقبا نين كي حتى حورها يجور قد اسمه هيسا أي كعوين شرتي مركا دقالة ما وهاي المشكلة كيني شرتي دقن كي نهارة فرنين مو موسى بابي شرين وحلا جاي أبا إن وابوه وغوريغا مغران ساريركي سانتو دور شلن انتو اوغتاغو اي هو يدو يدو انتو اسكو هاگاتيسو يعني تومان كا شلن اما لواتن كا شلن يدو اي ريركا اي كودا قمشي اي كودا قشرتي ماان ترى تلاغا دابوح دا حنتا دي با ميلا كلا ديو ايا لغران لا اي انتاسو چوسو كلا نوعا تالا انتاسو روتيو كلا چادا نو تالا عروتوه ودا ناحين مشكلة تالاوام حي مشكلة دا دقاليه تالاوام حي أيها الأخوة الأخوات وحلو بهاي هاي إن أرنك آدي الله فيريو أدب لغو النغضاء مشاكل كالفورس كان إيو نسبة الطلاق كروك عليه سببتي وحك راك مدى أيها الأخوة الأخوات ما وحن إلى هذا من دينيران تاني لحظة بعدين دينيران أنا لحظة يوحي من حتى تدكي وادادة هالفتو دي أيو فرنين كما قرنسا وقرن حد عيا لكن وحوين أيها الأخوة الأخوات وإيضو الشريعة دي آلنا الدبقين qaladaadka ugu waaweyn ee lagu dhaco ee divorce keenay kara waxa weeyaan waa tiyo aan qofka aad wada joogtaan aan xuquuqdiisa aan la ilaalin rights and responsibilities ninku xaaskiisa xuquuq buu ku leeyahay haweenidu ninkeega xuquuq bay ku leedahay marka waxa weyn ayay la xawaad rights kaasi iyo responsibility kaasi hadii la ilaaliyo oo qof walba uu xadkiisa u garto oo la iscaayin أونلاين قرصان يعني ولادنا إن أيها وحي شيء جاي مجالك هلا شيخ سوماليا أيها وحي يقولي هويني ولا المسلم ضع أيها نين كي يبي كسر سكوتي أو محرن كان واحد يبعت واحد روي عايا محرن كوي رهبا وأطفال حنتي بسم الله الرحمن الرحيم يعني وحاسي يح وحويا ووح أخلاقيات كي إسلام ككفوك ووح دقن كي كفوك ووح دينتي كفوك مركان وحا لا يجري الاخوه الخواد احترام كو ضروري انكو حاس كيس او احترامه هوينيدنا اي نينكيغا احترامته ايو الاخوه الخواد وارهن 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 ضروريا وحيابها كله ايغونا مشاكل كاسي سبب هاي وحا كميدا تاخير العلاج هدي لا اركو مشاكل ريركي كدحدشاي وإن علاج كوغا يدوده ده أيها الأخوة الخوات وإن دي بلودين سيدا عينو شرع هذا الله ينو وشاقينا وحويا وإن لقدك دقين إن لا يرى أرنكي وعد ماضي البابدي وصوض حرمين عادنا إسكام مقرانسا طريقة إسكامر أرنو طريقة إسكامر أيها لا
waxa weeyaan mar allaala marka aad dareento inuu jiro family problems akhi waxa weeyaan reeraha halala hadlo حكما من أهلك وحكما من أهلها داد إنين قرنقا داد أرنكين إيغا أي لو بحي حدي أي تران داد كونسل رسا أو مسلمين وإن يجي الله هذا شو إمامك مساجدك شيخ والله يعني وحا يصوم راي حالة دو أن إسلحين داد كان داد وضا نوران كرمها داد وضا نوران كرمها وحتى أمريكا قار كود آد سراني صوت تلو ما كلت تلسا إن إسفران لكن وحنا أرجني مركي أي تلقاتين مركي أي لجستين أهل يدي مركي أرنك أي صور حكى شيء إمام كي مساجد كي يو هادري أي كتليين وحوي يندك ويسي وده شوكان عروتي بي وضع نقدين نرشي وايس بده شيء تاسير وامد أيها الأخوة الأخوات هدي لا بد قف يجو أي إصلاح دون يان هدي أي وناشين دون يان يوافق الله بينهما إلهي سبحانه وتعالى لا بد قف ويسوا فتشيريا مشاكل الطلاق كان يوحى كلاوك ميدا أيها الأخوة والأخوات التضخيم يا و exaggeration يب يلو آل لو بمبونيو و آل يآل لو وينيو مشاكل كده حيا لبدا قف من ركا قار كودا دين نينك يحاس كيسي أي ساسين سكو تاغيهين ساسا ديو سميسي ساسا ديو سميسي وادقو قلدن تاي وحاسات سميسي أنا دباتوين كوغن أنا عيد كلا أوجين وحدعي كرتا إن أنا مشكلة دافيرين نن أن صاحبنا هاي إن عربة أيا هوين يبو حاس كيسي بس قبتين أركان وحنا قرار كوك جاري إنس فرا فرنين كي كهر أيا ولا وده فريسي طبعا مركو فرنين كي مركو محكمة دجالي أيا مرها يعني واحد جلنا ميديشن إيو لاير ربي مذودي بل أي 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 لا فريستان مركا وضا فريستان مركا وحو قبي قبر مركا وعد بو قبي سنو عربويا إساقا مركا أي شاكين آيا وحو كل أي أي وحو قول شاق محمد أهو قبر دي مركا أي بلاوضي إن إيكا هذا شو مشاكل كا إيكا هيستي أنو أمو حان كو سمين أي أو أها دباتوين إيه مشاكل آنان أنو كما فكرين با إسماء الله هاين با war adoontan bil aad bigay kula joogto qofkani dibaad ku haysa waligaa isma lahayn mar allaala markaan hor fariisanay dadkii mediation kan oo sameenayay ayaa waxay ka hadashay yaani saas aad ugu sameeysey oo saas aad idhi yaani abuse me emotionally mentally sickasta suuxu kulay aniga oo isla yaabay isiri war niyo qofka ilaa dibaad ku haysa subhanallah waxa jira ayo ri khala khawaad rag badan أون في رؤية لن دبعت هذا الغير كوكهيا وحتر الدمر فربلا أون في رؤية لن دبت أين كي يكون هيسو ولذلك أي أيها الأخوة الخوات إن عشرة عضة وحشرة عضة أين أمر يسا إن لا تجوه ضد بل إين كرنقا ضد إين إحدى حادية وتعسنا وحوير مشاكل فربلا أي حل نقول يسا مشاكل ك إن طلاقه وحكينا حارانته أول عرايا الأخوة الأخوات حارانته مركان نينكو وإنو نقضو حاران تإنو إسكا إلاليو حلال ميرشادة وإنو تكد داشو حدا دون سيد الله يقولي وكو بركيو حدا دون سيد الله سبحانه وتعالى رزق وكو بركيو حدا دون سيد الله سبحانه وتعالى وكو بركيو رارك يا حاسكا يا عرورتا كو خيرك قبا إلهي كاغرنغو حارانته إسكا إلاليو ولذلك يعني سلف كي كوا كمدا ايا وحي اورن جيرين مركان الله سبحانه وتعالى ان عاصيو هدي ان الله عاصيو وحن كا غرتا دقن كا خاص كاي ان كا غرتا مركان الله عاصيين ديبد الله كوسو عاصيو غريغي ديبديسا معصيدا ان كو دحاي وحن كا دريما سيده اي خاص كايغو خاص كايغو iyo zawjadeedu sida ay la dhaqmayso dhaqankii wanaagsanaa qaabilaadii wanaagsaneed yaani isli wanaagsaneed ay la dhaqmisay ayaa markiiba uu isbedelaa waxa noqotaa qof icnaadeysa qof aan xaqiiqda ka soo bixin sababtu waa maxay ilaahay baa caysay buu leeyahay marka waa ragow hadii la doonayo in reerku wanaagsanaado oo khayr iyo barako la helo waa in macsiida laga fogaado khaasatan ayyuhal ikhwa wal akhawaat arrizq alharam arrizq alharam arrizq alharam رزقك حرام تأي جرجة اللي كان يا وحوي يا بركة دي يا خير كي جرجة وحوي وبربري وبربرني يا ونا ترتريا
طيب سيدنا يا أخوة الأخوات، يعني وحيابها علاجك أها يا أخوة الأخوات اللي قد وين كرايو. طبعا إلهي سبحانه وتعالى وحنو شيء علاج فوق نو شيء أيها الأخوة الأخوات علاج كاسي وحا كميدا كو كهرية انت انا مشاكل كل عين ومها كميدا ويرد المريا وحا كميدا إن زوجت صالحة إن دورته ولا شيء مسلمة دي إن دورته زوج صالحة وتهويا هذا كله قف مركو قرسنا أيوه وإنه باريتان فربنا سمعيه او اسكو دايو نينكا ايو ولاشوبا قف مناسب واه قف مناسب واه او اسلي هي واد ودا نوران كرتان مثل كيو كلي عديمك اونين دونين غورسدو ولال نينكا ني واه تبابشو كو جرايو و خو دونيا انو دلكيو غورو ولاشن وحي دونيسا اني مستقبل كيغا اي نورد امريكا اي كو دستو اما بعكسي غبا ولا المسلمة أو دون إسا إن ذلك يكون نقطي كهجرات نقطة غلظة إيه إن دون أي نحقن كل قاع روتي سواء كان معذا أو غلان مركز كورسدان وحويا غلظة وحكم قاع وذا جور كانوا عاصي وكلام تقنن وحويا و ورسبي ويا هي فيلير رسبي أي ويا هي فيلير أديك جور كهجي بابي from the beginning ولذلك وحلو بهي إن يعني إن كومباتيبل وين وقفك كوي هي ما حد دونيسا دونيسة مستقبلك ما حد كربتها هل كيد دونيسة إن تكون نوراتو وحيا ما حصل إن تكون فكرتو سي آن مركز سنة الله بس هند اللي تشوقبة آن فرنين آن لقول قاقن مركز وين الزوجة صالحة أو مناسب كواه دونه ولا شو الزوج صالحة أو مناسب واه يدونه وإني وإني دورته الاستشارة والاستخارة الاستشارة والاستخارة إلهي سبحانه وتعالى نبيك صلى الله عليه وسلم أيا ما إن كان مانتا إن إنه شيء قفك استشارة سمية ما هو جايو قفك استخارة كذا يسوعنا ممرجون أيو وعي وحكنا أباهن إيانا يعني إن وناق لغوا ضر نقبه رانص شيء رايتس كا يرسمونسبيلتيس كا حقوق ذا يمسؤوليات كا وحف عربي قالوا هذا وإن لا إلاليو oo ninkuna xuquuqdiisi iyo mas'uuliyadkiisi uu ilaaliyo haweeneeduna saaso kale xuquuqdeedii iyo mas'uuliyadkeedii iyaduna ay ilaalisa weeyaan ay waxa kale oo kamid ayaa in khalaqawad hadii uu khilaaf dhaco wa in quraanka la raaco wa in khiftum shiqaqa baynahuma fab'athu hakaman min ahlihi wa hakaman min ahliha in yurida islahan yuwaffiq Allahu baynahuma way إلهي سبحانه وتعالى أيضا القرآن كهو في رسائل أخرى خوات إلهي وحيني وإن خفتم شقاق بينهما حداد وحلي وحلي هديات كعب ستان شقاق إيا خلاف نينك يا حاس كيسا كان دعاء إلهي سبحانه وتعالى وحلي يهي درا وصارا حكما من أهله وحكما من أهلها وعد إن قرصورة خير كيسا إيا قرصورة خير كيسا oo ninkuna waa in reerkiisa uu qof xakama ka keeno walaashuna reerkeygii waa inay nin xakama ay ka keento oo waa maxay waa inay islaaxiyaan ilaahay subxaana wa tacaala wuxuu ilaahay yahay akhwaad in yuriida islaaxan hadday islaax doonaan oo quluubtoodu ay islaax iyo in reerkan in la wanaajiyo ay doonayaan yuwaffiq illaahu baynahumaa ilaahay subxaana wa tacaala wuu waafajin doonaa laakiin in wax la islaaxiyo in reerka la wanaajiyo إن خلافات كميشة لغا صارو إن شيدان كلا إريو هديتها سي أي قلوب تو كجرتو إلهي سبحانه وتعالى وحقول لي هي يوفق الله بينهما إلهي سبحانه وتعالى ووافتنا يا لبض قف أو يعني إن وحي خير كها قرقوا وقبوا إصلاحنا يا برك هذه يا خيركي أيا قرقي كسونا قنص أيها الأخوة الأخوات وي تاسوامد أو إن لقد دارتها سنة waxa kale oo kamid ayaa la qolxawaad walaasha muslimada ah inaan guriga laga saarin marka ay cidada ku jirto mesela kale walaasha yaani talaaqi rajciga la furay
وحويان واحد عضه يعني دراسات وان كاخي وانا اركي ان اي ولاش مركي وارن سمحي نين كان يفري انو ميشو جوغ مينو مودو نولان كرنو وان كبخيا غريغي ويسغرو ورنايو انو كوبيني ماي غريغي غبخو اردو ماي خلصو ايغو لا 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 ولاش طلاق رجعي كو تيرتا وان اي غريغي نين كيغا وا ان اي جوغتو بل ايها الاخوات محال ولا جيدا وحال ولا جيدا ايها الاخوات ان مركي ولبا شيخ ابن باس رحمه الله تعالى وحرن جري وحا ولبا ولاش او بنان ان اي اسكو قرخيسو ان اي اونسو شيداتو ان اي سعدريسو محال ولا جيدا لا تدري لعل الله يحدث بعد ذلك امر بال ولا جيدا او لغا يابا نينكني مركو حاسكيسي انو خيسايو ان يدي خيسايسو لكن هدي اي مركيبه تغير قوسوتو استيد كلا تقتو يا وحا ويان وجهددي iyo qasdigi sharciigu kala aha in walaasha muslimada talaaq rajciiga la furay ee ciddadeedii ku jirtay in guriga ninkeega ay wali joogta meeshii ma soo galiso marka waa inaan laga saarin gurigeegii aan laga saarin iyadiina waa inaanay gurigi aanay ka bixin laa tukhrijuhunna min buyutihinna wala yakhrujna illa an yatiina bifaahishatin mubayyina ayu ilaahi subhanahu wa ta'ala yidhi wa tilka xuduudullahi bilaa inkuma qacabi waa xad ilaahay وحكى له مشاكل كطلاق اللي وحل لي كرا ايها الاخوه الاخوات يعني ان انت قال لي سكورسن محل سمايو وان كونسلنج لا سمايو يا مالك بس لازم كسو كوبي ان شاء الله كونسلنج لا سمايو ومحل لو جيدا وان لبد قف سكورسنايا ولي ددك دعد ير ان سيمينار لو فرو طيب غربي دوري سوماها سيمينار وان غفرو إما كانوا يقولوا كي مسلم كما تشوفوا لكن مساجد هذا هي إسلامك سنترسكو وان سيمينار الغفرو وولبا ما حي امتحان لك قاضو ولا ايضا ان امتحان كاباسكريا يعني كالي دالك ماليزيا اي تجربه ذا سي ادي اي يقول نجحي وحا دولة اي سو صارت قرار ان دادك الدونية ان يسكور سدان ان اري محكمة دا كسجيلي كرين غوركي إلا عقاتان سيمينار كاسي أو سيمينار كاسي محوكا شاكينا يا محوكا شاكينا يا إن بوينتس محددة specific points أيو أدرس كرينا يا محاكا ميلا أهداف الأسرة وشددة إن حاس يرهر لسمعية لقل له هو محي التخطيط للحياة الزوجية سيباد أدوبلان غريسين قور كينا ينولشينا يا مستقبل كينا إن لفهم النفسي نينكو حاس كيس النفسية دي ده يا سايكولوجي جاي جو فهمه هؤلاء يدينا إن نينك يجي أفهمته وحكم إذا مثل كون كله سبعة تعال كا نينك حاس كيس كده حيا لورد قكرا لو كردين كرا وحكم إذا يعني سبعة لو ما مول كرا يعني المشاكل الأسرية مسؤوليات كا ميزانية ده يفانيا شالكا سبعة لو بلانجرين كرا أيروخ الخوات waxay sheegeen markii 10 sano ka hor intii aan mashruuca aan dalka ka bilaabin nisbada talaaq waxay ahayd divorce rate ku xaha 32% buuha boqolkiiba 27 buuha 10 sano markay qaanuunkan iyo mashruucan ay hirgeliyeen waxa weyn divorce rate ka ayuu raqwa wal khawad in drop ba ku dhacay hoos buu dhacay wuxuu gaaray 7% only boqolkiiba dadaba kaliya wuxuu ahaa laba boqolkiiba 32 32% mashruuca markii hirgeliyeena wuxuu gaaray boqolkiiba 7 ayuu gaaray ayo la khawaad yani waqtigu wuu iga gaaban yahay laakiin waa inaan ogaano in mushkiladu ay jirto mushkiladaasina ayo la khawaad cilaaj bay u baahan tahay in cilaajkaasina siyaabo badan ayuu leeyahay xitaa ayo la khawaad yani in Oregon state kan aan ku noolahay maxkamadaha dawladda divorce lagama in diiwaan gelin karo ilaa labada qof ee isfuraya ay kalaasi qaataan kalaasi lagu train gareenayo maxay seebay noloshan cusub ay waajahayaan seebay caruurtooda wada dhaqmi ay wada dhaqan karaan hadii ay caruur ay wada leeyihiin seebay cilaaqad wanaagsan ay wada yeelan karaan oo inta shwiish iyo mashaakil aan ku keenin caruurtoodii asallaha azza wa jal bi asmaa alxusna wa sifaatihi alulaa وحل الله سبحانه وتعالى أيها الأخوة والأخوات أن كبرينا إنه ولال كل أخ وكل أخت رير له
ومشاكل وكده حيو إن الله سبحانه وتعالى مشاكلك وده حيو كصاروا إن الله سبحانه وتعالى هدي إسكراهيستين إنكراهي ذا إلهي تعالى يقول بدلو هدي إسخلافين إلهي سبحانه وتعالى موافقي إصلاح إلهي يقول بدلو إلهي سبحانه وتعالى إنه ربت الأمان دي من يقول فيه حال الله الطلاق مجتمعات كمسلمين تا كل حفافينا إن الله سبحانه وتعالى يريه وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.